سیرت چھ بوزان قربانی کرنے برونٹھ خلیل الرحمن علی نبینا علیہ الصلات والسلام سنز سیرت اندر چھ زیون آو اندہ یلی یہوئی اللہ تعالی سن توحید بو ابراہیم علی نبینا علیہ الصلات دشمن بنیو مول تہ بنیو دشمن قوم تہ بنیو دشمن نظام تہ بنیو دشمن بادشاہ تہ بنیو دشمن نمرود تہ بنیو دشمن اور نار آو زالنہ زیون آو جمع کرنا نارس مند آو تراؤنا خلیل الرحمن علی نبینا علیہ الصلات والسلام آسمان سندر یہ ملک یم تہ گئی پریشان اللہ تعالی سندس مواحدس عذاب یون کرنا ام سند خاطر آو نار زالنا یم چھ اجازت طلب کرن اس گژھو امس اللہ تعالی سندس بندس مدد کرن خاطر مگر یتھے یہ بند نارس مند تراؤنا آو ام پڑن تم کلمات کیا یم ست بچ پڑن یل اسہ کھند لگ کورمکھ پھلونس حوال پھستونس حوال یتھے یہ نارس مند تراؤنا آو ام پڑ حسبن اللہ و نعم الوکیل حسبن اللہ میانہ خاطر چھ کافی رتس دون رتن ترین رتن وہن دون پندہن دون چھ آمت زیون جمع کرن پتہ کوتا زیون آسی جمع آمت کرن بنی اسرائیلی روایت چھ اکس رتس آو زیون جمع کرن یہ کوتا زیون آسی جمع گومت ات زینس آو نار دن اور ام پتہ آو ات نارس منز تراؤن خلیل الرحمن علی نبینا علیہ الصلات والسلام یتھے نارس مند آو تراؤن یہ چھ پنن پائے مبارک نارس مز ٹھہراؤن برونہ پڑن حسبن اللہ و نعم الوکیل میانہ خاطر چھ کافی میون پروردگار مے چھ کار ساز ذات پاک حضرت اللہ رب فرماون ام پشرو مے پان اور مے کوڑ حکم کھلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم اے نار نہ گزی ٹھنڈ زیادہ نہ ہزی گرمی زیادہ پھین تراؤنچ پی نو ضرورت کیں اے سی لاگنچ پی نو ضرورت کیں بیئی کنی چیزچ پی نو ضرورت کیں ربن کور حکم نارس یتنسا گرمی لگی میانس خلیلس یتنسا سردی لگی میانس خلیلس اگر سردی لگی اگر گرمی لگی میانس خلیل الرحمن علی نبینا علیہ الصلات والسلام یو چانی خود خطرناک نار تتھ مز دی عذاب ذات پاک حضرت اللہ میانس خلیل الرحمن اس گسین گزند واتن یہ کوتا اہم اعتقاد یل دار الندواس مز آئی نشست بلاونا یہ گو پارلیمنٹ کامن قریشن ہن یل دار الندواس اندر آو پارلیمنٹ بلاونا پارلیمانی ممبران آئی جمع کرنا کمی خاطر ہے مکس اندر آسا آو سالاب سالاب کمیو کا آو یہ تیسا چھ دعوت توحید دن یون یہ تیسا چھ توحید بول بالا کرن یون کس چھ کرن آمینہ سند لال عبداللہ سند لال یمس ناؤ چھ محمد صلی اللہ علیہ وسلم گئی ساری جمع ساری خاندان وال گئی جمع اور یہ چھ واحد نشست یت میں شیطانن چھ شرکت کرمت شیخ نجدی سندس صورتس اندر اگر امیک خد و خال تہ زانن آسہ اگر امیک تفصیل تہ زانن آسہ تیل چھ پڑھن تہ سورہ انفال سورہ انفال سندر رب کرن بیان وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے فتح مکہ لبن والے اے ونکنس چپر توحید بول بال لبن والے اے ونکنس لچھن مز پنن ساتھی لبن والے کر حس و خیاد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی ایم توحید کرت آغاز یل دار الندواس اندر بلو نشست ابو جہلن عتبہن شیبہن تو تمام کافرو وید یمکر بک الذین کفروا بود حض یم کافر یم چانس بارس مز گئی کیا کرن مشور مجلس بلاون کمہ خاطر گئی مجلس بلاون لیثبتوک او یقتلوک او یخرجوک قید کرہن شہید کرہن ملک بدر کرہن مختلف تجویز آئے اکھ چھ ونان قید کرہن بیاکھ چھ ونان
شہید کرہون بیاکشوانن ملک بدر کرہون رب چسوانن ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین چون دشمن تیس چال چلاون چون رب اس پنن تدبیر کرن اور رب سنزی تدبیر چھ کامیاب تا کامران امن کافرن ہنز تدبیر یا مکر فریب چون کامیاب گچھن وول یل مدت ساسی ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ یل وطر نماز چھ پرن مسلمان کس نماز وطر نماز معمول گچ بناون ترے کن ساتھ ہیکو اک تہ پڑھ کن ساتھ ہیکو پانچ تہ پڑھ کن ساتھ ہیکو سات تہ پڑھ کن ساتھ ہیکو نو تہ پڑھ کن ساتھ ہیکو کاہ تہ پڑھ گبر مین تھون یاد وطر نماز معمول گژھ بناون ترے اور زت اک چھ زیادہ صحیح یعنی دون سلام الگ اکس سلام یہ اصل ثابت جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم نش اور قنوت اس کرن آخری رکعت مز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن ساتھ ہیکو تائت تہ اگر نو کن ساتھ قنوت کور وطر آئی برابر اور اگر اتھ ز گنٹ تھی تھاو کہ پرواہ چھن اگر اتھ نبر کن کرو دعا کرو تت چھ ثابت اثر چھ ثابت مگر ات قنوتس اندر چھس اعتقاد دہراون انہ لا یضل من علیتہ ولا یعد من عادیتہ اے میان رب یہ میان رات ہنز آخری نماز یعنی دہس گو اختتام رات گئی نمودار ون چھسی بہ پڑھن بس تہجد پڑھن ون کی بس پڑھن وطر نماز وطر نماز وز تھی اعتقاد دہراون یس سہ دوس آسک دنیا بن تنس دشمن دنہچ دشمنی تم بگڑت ہکن یس دشمن بنک یس ناراض گسک سور دنیا استنس دوس دنہچ دوستی تمس نفع واتن آئی نا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم خفیہ چال چلاون شہید کرہن محمد رسول اللہ ون شیخ نجدی تت پہ گو اتفاق تمام قبائلن ہند اخ فرد یہ یہ کر گیراو حجر مبارکہس اکوٹ کرو حملہ شہید کرہن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خون بہا پی نسے دن قتل کھس نسے رسول اکرم صلی اللہ علیہ وسلم یتھ شہید یین کرن قریش کمن کمن ست لڑن ات ساری قبائل وال ات من شامل گمت لہذا کرو اس کلیکٹولی یہ کارنام دمو انجام شہید کرہن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما کرن بیان دپن ہجرت چ روز کور پن زوک سودا حضرت علی رضی اللہ تعالی ربن کور انفارم پن محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چال چھ چلاو نہ یوان چال چھ چلاو نہ یوان تو نیرو تو کر حفاظت پروردگار مگر امانت چھ یمنی مشرکن ہن یمنی عربکن لکن ہن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو حضرت علی اس چھ چھ آج چھ روز سودا کرن پن زوک اللہ اکبر سودا کور حضرت علی رضی اللہ تعالیٰ سشنگ تات بستری مبارکہس پہ یت آرام اس تراون بستری مبارکہس پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو کور گیراو اور اللہ تعالیٰ چھ سورہ آل عمران صدر کرن امچ نشاندہی ان الناس قد جمعوا لکم ان الناس قد جمعوا لکم بے شک گئی چانہ خاطر لکھ جمع ساری قبیل والے گئی جمع فخشوہم امن اس غرض بامبر کھوچ جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم فخشوہم تاکہ تو کھوچو یل یم ساری قبیل والے گچھن جمع فزادہم ایمانا مگر یہند چال بازی سیت ہریو ایمان تو توحید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کت پٹ یم چھ ساری حجرس نبر کن گیراو کر یمن بروٹ کن دراو محمد رسول اللہ وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم فاغشیناہم فہم لا
برشت سے نکاس تمبر پروردگارن پت سے نکاس تمبر پروردگارن برشت تھوک پرد پروردگارن پت تھوک پرد رب کائناتن اور یمن آون بوزنے رسول اکرم صلی اللہ علیہ وسلم یتھی درائی یمن بروٹ کن تمو کیا پوڑ وقالو حسبنا اللہ ونعم الوکیل رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائی حجر مبارک کمت بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوة الا مگر خصوصی طور امسا حسبنا اللہ ونعم الوکیل میان خطر چکوئی پی یت مرحل سندر تمیون پروردگار میں چھو کارساز میں چھو وکیل میں چھو بچاون وول ذات پاک حضرت اللہ شیخ نور دین رحمت اللہ سج اوی کریک نیرت دبن سوی ہو سوی تو سوی ہو آسی سوی سوی کرزی ہے ایزو کاچ رشتہ تگی جوڑ کاچ ربس پہ تگی پست یقین قائم حضرت شیخ نور الدین رحمت اللہ علیہ سوئی ہو سوئی تو سوئی ہو آسی سوئی سوئی ہی کرز ہے ایزو بلی سوئی ہو ساری اندیش کاسی وحزو پائس پیتو اور یور مت لا اعتناد اور یور مت گست سوئی ہو ساری اندیش کاسی وحزو پائس پیتو یہوشی کتاب ہدایت گۄڈنیُک سبق امے سچے نمازن شوف روزن شوف زکوۃ شوف قربانی شوف اگر نہ اعتقاد اوسی برابر قربان جانورس خش کرنے بروٹ دان مارت اونٹ مارت کٹ مارت چھاول مارت دہ مارت وہ مارت ترہ مارت ہاتھ مارت ساس مارت کہن کرین قبول پروردگار لن ینال اللہ لہومہ ولا دماؤہ ولیکن ینالہ تکوہ چشے پتہ اللہ تعالیٰ کیا چھ چے نشیاتن اللہ تعالیٰ شن چون خون ضرورت اللہ تعالیٰ شن چون ما ضرورت رب چھ کھن چن نش پاخت منت دہ اللہ تعالیٰ چھ یژھان ژٕ گژھکھ جانورس کرن خش تو اللہ تعالیٰ چھ شاید چانہ تہ میانہ کھیوناونک محتاج نعوذ باللہ یہ چھ قربانی ضروری یمس طاقت چھ ام سند خاطر چھ یہ لادم یہ گژھن تیلہ اللہ تعالیٰ سندس یت دربارس اندر کامیاب کامران کیا اگر ام بخیلی کر کیاز رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو من وجد سعتا یمس اللہ تعالیٰ طاقت دت فلم یدہ پت کرن قربانی کیا فلا یقربن مسلانا تمس پزن تیل سانی نماز پڑھنی جائے قریب یون یمس طاقت قربانی کرن تیل پزن تمس عیدگاہس مز یون کیا تیل مزن تمس دگانا نماز ادا کرن مگر اعتقاد کر جو گر درست جانورس خش کرن بروٹ یل چ پت یہ پڑھ دعا یس ہیچھناون چھ آمت خون قطرہ اس ون زمینس پٹھ پینے چون قربانی اس قبول کرم ذات پاک حضرت اللہ جانورس یل رگ چھ ژھنن جانورس یل رگ چھ ژھنن جانور یل زبے چھ کرن یون پرارن چھ ام پت چھ دعا کرن اللهم تقبل مني كما تقبلت من خليلك ابراهيم عليه الصلاه والسلام وحبيبك محمد صلى الله عليه وسلم پروردگار نکر چون حکم زانتی جانور ذبح ون چیسی کرن دعا مین قربانی کر تتھے پٹ قبول اس پٹ قربانی قبول کرت خلیل الرحمن علی نبینا علیہ الصلات والسلام اس پٹ قربانی قبول کرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو گو خلیل تو یہ گو حبیب خلیل کس گو ابراہیم علی نبینا علیہ الصلات والسلام حبیب کس گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر قربانی کر قبول پروردگار کر قبول یل چ گڈنخ
پنن اعتقاد کریکھ صحیح یل چ گڈنت پنن توحید کریکھ صحیح یس توحید یت کائنات اندر باونی آو یم ملتک باب خلیل الرحمن علی نبینا علیہ الصلات والسلام ول بوز یہ کم اعتقاد مالک اوس پیروکار اوس رب فرماون سورہ نحل کے حوال ان ابراہیم کان امتا قانتا ابراہیم علیہ السلام اوس امت کیا اوس امت گڈنک صفت ابراہیم علیہ السلام اوس امت امت اشوار یمانی اخ معنی کر علماء تفاسر و بیان امت گو یہ امام امت گو یہ پیشوا امت گو یہ جماعت کنی زن یہ بڑ اخ جماعت توحید خدمت کرن تم خود زیادہ کر توحید خدمت کنی زن حضرت ابراہیم علی نبینا علیہ الصلاۃ والسلام امت دپت گو یہ اخ امت کرن اسلام خدمت تم خود زیادہ کر کنی زن اسلام خدمت خلیل الرحمن علی نبینا علیہ الصلاۃ والسلام پن وطن کرن قربان پن گربار کرن قربان پن شہر ترون پن عیش آرام ترون پن مال و دولت کرن قربان پن جوانی کرن پیدا پن لکچار کرن پیدا اور ووت گھر گھر کریا کریا بستی بستی یون خاطر وجہت وجہیا للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین لوکو بسون آفتاب پرست بسون ستار پرست بسون مہتاب پرست بسون آزر سن پٹ سنم پرست کی میون روئے اگر کنس کن چھ متوجہ سگو للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین میون روئے چھ متوجہ تمس معبود برحقس کن یس آسمانن ہن پاد کرن وول یس زمینن ہن پاد کرن وول اور بسون امس ربس سید شرک کرن وول ربن ون یمہ امت کس سردار و سربراہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہراوس بیہان یہ گو خلیل الرحمن سند اعتقاد مگر یل چانس امتس آس قربانی کرن تم گچن یتی یوت پڑن وجہت وجہیا للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین تم گچن سویت رلاون ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین لا شریک له وبذلک امرت وانا من المسلمین امہ پتہ گھ چھری چلاوی گڈ گھ رب سن دربار کرن واد اگر ونیک تام اوسس اوڑ یوڑ پن روئے جھکاون اوڑ یور پن ڈیک جھکاون اوڑ یور اوسس پن اتھ تھوت تلن ہمس تس منگن یمس تس منگن ہم سن تسم پچ یم سن تسم پچ مند اوسس ہمس لائن ناد مند اوسس یمس لائن ناد مند اوسس ون بحقی فلاں بحقی فلاں بحقی فلاں مگر قربان جانورس خش کر بروٹ چھ گڈنیت ون تمام نت ٹم برات صرف گیم پس تو یقین بیدار در دربار حضرت اللہ وجہت وجہیا للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین بود حض میون اعتقاد ان صلاتی بے شک میں نماز نفل چھا واجب چھا سنت چھا فرض عین چھا فرض کفایا چھا ان صلاتی بے شک میں نماز ونسکی بے شک میں قربانی ومحیایا بے شک میں زندگی وَمَمَاتِ بے شک میون مرن للہ رب ال نہ میان زندگی مز تمس بغیر کان شریک نہ میان مرن پت تمس بغیر کان شریک نہ میانس رکوحس اندر نہ میانس قیامس مز نہ میانس سجدس مز نہ میان قربانی مز نہ میانس نفلس مز نہ میانس دعاس مز نہ میانس نظر نیادس مز بی کان شریک معراج توحفہ چھ یہے یل یور گئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کیا ون اتحیات للہ وصلوات وطیبات اللہ اکبر رب عباس مہمان بنت سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الحرام
أقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. پاکش سهستي سزات مبارك يمسار کرنو مسجد حرام پر مسجد أقصى استام مسجد أقصى پر ستن آسمان انتام ستم آسمان برحبك صدرت المنتحى استام اور الله تعالى سند نور وچ محمد رسول الله صلى الله عليه وسلم يطي رب العالمين صدقه هم كلام كيا ونخ التحيات لله وصلوات وطيبات من مالي عبادت بدني عبادت قولي عبادت جاني عبادت اتمن چسي نبك هنت شريخ اشي ساري براي رضاي حضرت الله جل جلاله جل شانه. السلام عليك ايها النبي ورحمة الله اور آئے سلام یلسی یہ اعتقاد ہے تھا تیل بوز رب کشیون السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ اللہ اکبر عظمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوز حض رب شیون ساکھ توہید جدول ہے بوز یور دول کشی السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ سلام اسنی رب سن طرف اے نبی رحمت صلی اللہ علیہ رحمت اسنی رب سن طرف تھزر اسنی رب سن طرف بجر اسنی رب سن طرف مگر لگا حسد کردار مبارکس السلام علینا وعلا عباد اللہ الصالحین میں پر سلام صحیح مگر یمیانی امت من صالح تو پرہزگار یمت اعتقاد اس روش کرن پروردگار تم تی تھوزک سلامتی یاد پروردگار تم انتی کرزی پن رحمت آتا تم انتی کرزی پن سلامتی بیج بیاری کیوں مسلمانو واریہ وقت گو تو اسید ملاقات کرنا سی واریہ وقت پت اس ملاقات گو یہ گو توحید کس یت موضوع حس پر رب تھا ان توحید و کرشت قائم تا دائم یہ توحید ہائن یت سر سی ٹاونس یت ٹاونسی شرف یت بازرسی شرف یت قذبسی شرف گوڈنچ انورسٹی چھ کشیر مز اسمس ویج بیر ٹاونس مز گوڈنچ انورسٹی اس قذبی ویج بیر اس اندر کشیر مز اس لیے چھ ویج بیر اس اندر توحید پرچار کرن سہل تا آسان امید چھ کہ یت کیو لکو دس سینس مز توحید جائے یم دن گھرن مز تہ پنس توحید جائے انشاءاللہ یمو دس اسی سب ست قلبی یم کے سنا خان رو دو برابر زندگی تام یہ عالی شان سٹیج یم باقی سٹیج یت بنے یم بنائی نہ پرے سبن یا مشتاق احمدن یم بنائی قصبے ویج بہر کیو مسلمانو اش امید کہ یت اور تی ایل اس تہ نش دامن پھلاو یہی توحید اش دعوت عام کرنے خاطر ویج بہر کیو مسلمانو یس ماضی اس مز کردار ہو مستقبل اس ام کھت چمکدار انشاءاللہ مستقبل اس ام کھت ہون ہار انشاءاللہ مستقبل اس ام کھت برائٹ انشاءاللہ مستقبل اس ام کھت شاندار تو جاندار انشاءاللہ مستقبل اس اندر آسی قریب وقت اس اندر ویجبیر قصبچ ہمسائی گی اندر آسی جمعیت اہل حدیث جموں کشمیر کے طرف اکسو ہسپتال قوم کے نام وقف یوزن میٹرنیٹی ہاسپٹل آسی انشاءاللہ زچگی ہند ہسپتال آسی انشاءاللہ تن خطر فیرو اس قصبے ویجبیر کن مسلمانن دامن فالاوک اشو امید کہ یم دن انشاءاللہ تتھے پٹھ تاون یت پٹھ یمو تاون یمن ورین اندر حوصلہ افزا دیتمت سان گردن تھز اس قصبے ویجبیر ست وابستہ الحمد للہ سان گردن تھز اس ویجبیر تحصیل ست وابستہ الحمد للہ یہ حیا یہ کردار یہ توحید یہ سخاوت یہ وسعت یہ محبت یہ شفقت یہ برادری یہ اخوت یہ بھائی چارہ یہ خیر خواہی یہ بہی خواہی اور یہ اس فخر تب گھس تہ تن عزت کہ اللہ تعالیٰ ہم توحید پوش پھلرمت ویجبرس اندر توحید گل پھلرمت ویجبرس اندر یہ خاص ٹینگس اندر جامع ابراہیم بناو تب بناو قطر ٹینگس اندر تہ توحید
توحیدک پلیٹ فارم انشاءاللہ، یہ امام شوقانی مسجد چھ تتی بناو انشاءاللہ، امام ابن تیمیہ انسچوٹ تہ انشاءاللہ رب العالمین سند فضل کرم سے، مگر کر ان ابراہیم کان امتا قانتا، کنی زون اس امت حضرت ابراہیم علی نبینا علیہ الصلات بیکس امت قانتا اسنجو لفظس کانتا گو فرما بردار، فرما بردار ہوت نہ کی کعبۃ اللہ تعمیر کرنا پتہ توحید خدمت کرنا پتہ رب سند دربار زار پار مے دوی مال پتھرو کر کعبۃ اللہ تعمیر، مگر ام پتہ رب زار پار کور مے چانی حکم پن پان فرما بردار پیش، مگر کعبۃ اللہ تعمیر کرنا پتہ شسی منگن ربنا تقبل منا انک انت السمیع آخوس فرما بردار بیس عاجزی تو انکساری اچھ ون قنوت، قنوت درامت امی مز قانتا یعنی منگن عبادت بیجزی تو انکساری اچھ ون قنوت، ان ابراہیم کان امتا قانتا کم سند خاطر للہ کم سند خاطر رب سند خاطر حنیفا، حنیفا درامت حنفن مز حنفن کیا گو اک طرف جکن تمام باطل ادیانن انکار کرن تمام باطل خدائن انکار کرن صرف اک رب مانن سو گو ذات پاک حضرت حنیفوس اکس جکن وولوس اکس منگن وولوس اکس عبادت کرن وولوس خلیل الرحمن علی نبینا علیہ الصلاۃ والسلام اوی سج مولوی انورس کریک نیر دپن ون پنس پانس حنیف تہ حنفی ژکن وونی ماون، مگر کار جمعہ کس موقع پہ تحفہ دپن حنیفی ملتس پہ واس لوکن پرتون بچھس حنفی، حنیفی ملتس پہ واس لوکن پرتون بچھس حنفی، مگر تل سیرت ابو نامان حاصل کر یہ اوراد فتحیات فتوح الغیب سبق از شاہ جیلانو شاہ حمدان حاصل کر، امام شافعی دپن مرگزار کنیل گزرو اگر ات تھوت تلو دعا کرو کیم پرواہ چھ ابو حنیفہ رحمت اللہ علیہ لگا سا توحیدس دپن یل مرگزارس پہ گچھو زیارت کرن خاطر دعا کرو میتن ہند خاطر ات تل زیو نہ تھود کیم، ابو حنیفہ دبک کیاز ابو حنیفہ دپن رحمت اللہ علیہ یتن پکن والس گشیخ یہ قبر والس منگن، یتن پکن والس گشیخ یتن وچھن والس گشیخ یہ قبر والس منگن یتن تم سندس توحیدس کھچر گچھ، لہذا قبر پہ تل زن پن ات تھود ات بن کن تھی پڑھ زی السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین انتم لنا سلفنا ونحن بالاسر وانا انشاء اللہ بكم للاحقون، ابراہیم علیہ الصلات والسلام اس حنیف ولم یک من المشرکین تم اس نہ مشرک اعتقاد تھاون کی شرکی اعتقاد تھاون کی، یہ کامیابی ہند راز یہ کامرانی ہند راز۔